جه نافنده نوچه این اوریت نیوز بولتنا کردی وارباش و دست بیکه دا سر نوچه ریزگار کرنا هجمارک گند و نافچه نو لگندواری حسکی و اوروجا چارمینه که کردین تلعرن دبن تو پارانه داعش دانه لباجارن دیری کوچل آغا خافیشاندان لدیجی کریارن روبریا خسری و اسایش بدار زوره لهمبروان درد کور یونیسف دبیجه که مترسی هیا که نخواشیا کلرا بگهجه سوریه و ریزگار کرنا 383 کشبری لنزیکی برا و یونانستانه. لگندوار حسک هزن سوریه ین دموکرات بیرک پترول و هجمارک گند و باخشه و خال استراتیجی جرخصنا داعش لدردورا باجروک هول ریزگار کرنا. جدره که میدانی جگندواری حسک دا دیار کرن که هزن سوریه ین دموکرات بیرا تشرین و کامپانیا چینی و گند الشیلانا و ریا دنابرا وان دوراندا و بیرین الجبسا یل دردورا باجروک هوله پشتی پفچینین تند رزگار کرنه. لآلیه کیدن لباکوری حسک هزن سوریه ین دموکرات گندن هنچ و نصرت و بخشای عقیل الدمیع کنترول کرنه. همان جدری دا دیار کرن که هزن سوریه ده ایریشن داعش به ترنبیل نمایندگیری لهمان نافچه روخاندنه کد انجام دا 7 چتین داعشی هاتنه کشتن. ده همان دمه دا وی جدری دوماندیه که شروع دنا برا هزن دموکرات و چتین داعش دا هین بردوامه. دو ریخستنا داعش یا ترور ایریشی گند بیرا آفدو یا لباشوری گند چورتانک و لباشوری رجلاتی کوبانی به 40 کیلومتر دکوه کرنه. نوچگیان اوریت نیوز لباجار کوبانی دا دیار کرن که ریخستنا داعش ایریشی گند بیرا آفدو یا لباشوری رجلاتی کوبانی کریه و دا انجام دا شروع پفچوندنا برا داعش و شروانین برکن الفرات در کتیه. کو بر صدما وینشت جینوی یک گند جمالین خواه در کتنه و تاکو داعش به تکم کجیان در حقین واندا نکه. لگندوار باجار بابه ریخستنا داعش لیسا باجاروک تل عرن به توپان این تانگان و هاونان تو باران کریه و حتی زانینی که دا انجام ویده که مانی دو ولاتین کرد یانا خوش دستانه. هین چالکوانان جه تل عرن دانه دیار کرن که ریخستنا داعش به تندی باجروک تل عرن تو باران دکه. همان چالکوانان دانه دیار کرن که ریخستنا داعش جه تل علم، بیلات، تل داویل و کبرا ین دردورا باجروک تو باران دکن. وان چالکوانان دانه زانی که ولاتین به ناو حسن شیخ که تمنوی 49 سالیه و خلیل حویجر که تمنوی 28 سالیه ده انجام تو باران ده جیانا خوشدست دانه و در دورا 15 ولاتین دنجی بریندار کتنه و دانه زانین که هجمارا برینداران بلند به و جبر دور پیچ در فتنینه دا که اورن درمان کرن. ارتشا ترکی د چاندنا ماینان دا لسر سینور هرم عفرینه دا بردوامه لگوری نشتهجین هرم عفرینه که ارتشا ترکی دست به چاندنا ماینان لسر سینور دنابرا گند سروکا یه عفرینه و باجروک خراب جاموس یه باکوری کردستان دا کریه جالی کیدن و هین جداران ج باجروک خراب جاموس یه باکوری کردستان را گهاندیه که ارتشا ترکی مکانیزم خواه لسر درجاهی سینور عفرینه بلاف دکه و ده ترکی دیواره کیجی لپیش عفرینه آوا بکه و لگوری رایدارین عفرینه جورینت نیوز را نشان دان که ترکیه دخوازه زختیان لعفرینه بسپینه. پارتیا یکتیا دموکراتا کرد لسوریه لگلک نافچه و باجارین کرد لهندوری ولات کنگرو کنفرانس ریخستنی با آوائی که آشکارل داردخه و مبست اوی اوه که شیوین کارین خواه با آوائی که چالکتر بکه در راپورا بیده شروعین بیتر هم تماشا بکه. ضمن قيادات عسكري هفشتا هيدمت ويرجوا خالي ركفتنات هوكي. هيا ما كمي مهكية
پارتیایەکی تیا دموکراتا کورد لە سووریە لە چەند ناوچە کۆنگەر و کۆنفرانسی خۆی ڕێخستنی بە ئاوایەکی ئەشکەرە و بە بەشداریە میێڤانان لەدار دخە ئەف گاڤک نویە ئەف پارتی پێرا دبە پشتیک و ڕوخسەت لە گۆر زاگۆنên کانتۆنên ڕێڤەبەریya خۆسەر وەرگرتیە هەروەها ئەف گاف تێ پشتیک و پارتیایەکی تیا دموکراتا کورد ji ئەنکەسی هات دوورخستن تەویک و ئەو و gelek şirovekar dibêjin ku Yekîtiya Demokrata Kurd ew endeziyarê li hevkirina dihokê bû di navbera tevdem û Enkesê de herwiha perçeyek ji vê partiyê cuda bû bi serkirdayetiya Kamiran Hacı Abdo yê ku car di zîvirî Enkesê. Li Efrînê ku sekreterê vê partiyê Mihyedîn Şêx Alî Nişteciye kongir û konferansên rêxistina partiyê li dar dikeve bê ku nûnerên partiyên Kurdî û tevdemê wek mêvan lê beşdar bibin. Herwiha li Herêma Cezîrê jî kongirê vekirî li navçeya Dêrik û Girkêlekê Dirbêsî û Serêkaniyê li dar dikeve bi beşdariya mêvanan ji partî û kesayetiyên siyasî û civakî û rewşenbîrên Kurd. Li gor şirovekaran peyama vê partiyê divê demê de ew e ku dixwazin kesayetiya Kurdên Sûrî xwanê bike ya ku nedibin bandora hêzên Kurdistanî de. Herwiha ev partî dibêje ku ew dixwaze têkiliyê wan bi birayê wanî Kurdistanî re hebe lê li ser bingeha biratî û rêzgirtinê. Li bajarên Dîrikê û Çil-axa xwepêşandanên dijî kiryar û biryarên rêveberiya xweserî wekî leşgeriya neçar û korsên xwandinê derketin. Li hêzên Îsa Esayîşê ew xwepêşandan bi darê zorê pûç kirin û gef li welatiyan xwarin û piştî dawîbûna mangirtinê hejmarek berpirsên partiyan hatine binçavkirin û piştî demekê ew hatine serbest berdan derbarî vê bûyerê di vê raporê. Hêzên Esayîşên bajarê Dêrikê duh û nîvê şevê êrişî malên serkirdeyên Partî Demokratî Kurdistanê Sûriyê kirin û hejmarek ji wan jî girtin bi behaneya guwan mangirtinek li dijî kiryarên PYD li darxistina û piştî girtina wan bi demekê ew hatin serbest berdan. Hêjayê gotinê got hêzên Esayîşên bajarê Dêrikê piştgeriyeka mezin derbasî Dêrikê girin da got mangirtinê pûç bikin. Ji aliyekê din ve jî li bajarokê Çil-axa hêzên Esayîşên bajêr rêl pêşiya mangirtineka Encûmena Niştîmaniya Kurd li Sûriyê got dixwastin li dijî kiryar û biryarên rêveberiya xweserî wek leşkeriya neçar û korsên xwedinê derkevin girtin. Li gorî hin çavdêran got piştî got Esayîşan rê girtin xwepêşandan derket û kiryarên rêveberiya xweserî şermezar kirin û ji aliyê din ve jî alîgerên PYD di xwepêşandanekê de li dijî Encûmena Niştîmaniya Kurd li Sûriyê derketin û nakokî di navbera her du aliyan de jî derketin. Pêştr alîgerên Encûmena Niştîmaniya Kurd li Sûriyê li pêşiya nîfêzgeha Enekesê li bajarokê Çil-axa sekinîn û ji aliyê xwe ve cigera serokê Enekese Fesla Yusuf gotinek li dijî kiryarên rêveberiya xweserî xwend. Herwiha serkirdeyê Pedekesa Beşar Emîn jî spasiya hatina alîgerên Enekese kir. Di heman babetê de endamên nîfêzgeha siyasî partiyekî tî İsmaîl Hemêda diyar kirin got hêzên Esayîşê deriyê bajêr li pêşiya welatiyên goşgundan dihatin û derbasî xwepêşandanan bibin girtin û xwestin bi gefan xwepêşandanê birûxînin û da zanîn got nakokî di navbera Esayîşan û welatiyan de jî derketin. Herwiha Hemêda zanîn got rêveberiya xweserî alîgerên xwe jî daxistin kolanên bajarê Çil-axa û di navbera her du aliyan de şer û nakokî derketin. Hemêda zanîn got ev kiryarên rêveberiya xweserî rejîma Esediya behsî têne bîrawa dema got li dijî xwepêşandanan gef û kuştin li welatiyan dikirin. Hemê di dawiya gotina xwe de da diyar kirin got ew dê xwepêşandanan de berdewam bin û li hemû navçeyan dê li dijî kiryarên rêveberiya xweserî û biryarên wê derkevin û da zanîn got bi sedema biryarên rêveberiya xweserî roj ava ji neşteciyên wê vala bûye. Di demekê de got hemû welatên cîhanê li razîbûna Kurdan digerin mîna Emerîka û Rûsya. Lê di mala Kurdî de nakokî û pirsigirêkên bêwata roj bi roj zêde dibin û tiştên govan nakokiyan xur dike li gorî çavdêrên siyasî ew in tundiya PYD û rêveberiya wê û qelsbûna Enekesê û partiyên wê. Belê temaşevanê hêja ji bo rawestandinê li ser vê mijarê mijara mangirtinên Çil-axa û Dîrikê em niha berê xwe bidine Belçîka li bajarê Bruksel li gel meya nivîskar û siyasetmedar Birêz Hüseyn Umer. Birêz Hüseyn tu bi xêr hatî vê bultenê gelo sitemkariya ku hîro tê kirin li Rojavayê Kurdistanê guneh kî ye? Sedem çi ye da ku mangirtinek warê rawestandin û xelk jî werin binçavkirin?
دمي هو خوش باور من رابور ده انا كتشت نيرنا تاني انا كسياتا خويا كرنا جي مخابني كجرك داخويانية اسايشي يعني سرداريا كو هاي الوي درجي بيرا دابان خويا كن يا دي تشكل فيدي بيجن اف مثلا يعني جبو دبستانا ودركتنا يانش خورا كرن سدم انيه يعني انا كاسيش خورا كرن سدم جبو فا مظاهرين نهاد دركبن فا بيشاندانا وفا اويد دركبن الهمبر استخمين ديكن رين ديهن اگر دبيجن كو مؤدلجة من هاجها نظام مشيت كانم ريني دي بلا نيريني خبدن خويا كرن بلا سر بلين روي بلين كو مؤدلج بلا تيدبدن خويا كرن يان هجر من هاج كيماجي وي صدي صد هنا وي شاشي تيجي تيدا هبن قالك انسان جي روجي يكيج خورتك حسيجه ما مستكج حسيجه ولا صار منهاج كامل غلطي كيمايوي وشاشيتي وتشتكي وتيدا جرك نبن دانا خويا كلنش ما انا كسي تبنيات تشتكي وصاناتي او جيش بي اداره در نادي خويا كلن حق رافته نلهمبر يعني خندنا زماني كرديه تاني الهمبر ادلجيه اجي الهمبر ادلجيه من هر كس الهمبر ادلجيه كسك فيد ايدي نما اب روشه هني روشه قوامتي الكردستان بي يعني الدنيا تبي دي كاس ادلجي قبولنا كلي سلوبي سكناندنا الفيشيا بيتشتيخنا يان داخوياني كومرو غرك بكيل همبر نبريا كو ازملت دري خميان لافيتا كي بخم دستي زاروك كي بوتن كو او زاروك نزاني تشسر نبيسيا زبيخم شخور سلاح ودري خم كولاني تشتاك شلغت شبي شرمزاري كبراستي دي ساجي جرك موس بارتيا اسايش بريز حسين از اشتا لیبورینه بخوازمه گلو لوی باره خویایا کو پرسگریک نتنه کورسین خواندنه پرسگریک نتنه لشگریه نچاره هین گلک ناکوکی هنه و نه ناکوکین ایرو دهانه ناکوکی کردن دنابرا هر دو آلین سیاسی لروجاوی کردستان خواندنه والسروه که چیه گاوه کو اف گاو مزن ببه و دروجین پیشتا ببه خواپیشاندان مزن لباجارین دنجی شو بروبلم استخدم ديكن دبرده يعني خلافك سياسيه نظره هر دو طرفان نظره تقدمي وانا كسيده اف خلافه سياسي روجا كو شورش دست بكري سوري ده حيان هو بردوامه آلين كو تشجيريا تقدمي بقرنو آلين كو تشجيريا انا كسيده كل خلاف نقبه هر دو آليا ده وقتي هر دو آلي فرد بكن ونيرينا واببي ياك يانجي اتفاق اكيد نظره خود شكلنا اشكره يا بككي وبدكي ود نقبه ودا اتفاق تشيبي بيماني تشيبي نظره ودا وينا ابراهيم برو كاربي وتصريحه بدي ونا الدا الخليل كاربي وتصريحه فبدي ابراستي كجرك مو في مساله فين بكي خلاف اجدر بياد نقبه بارتين مازن دياكو سيوانا با انا كسي وسيوانا تفدمي خلافات نافبرا واده روجاوي كردستاني خود به خويا كرن مخابن بجا طرفي انا كسي جيش خورا بتشتي يعني دكي تي سلطتك امر واقع هي حقيقتك دي كسن كار انكار بكي بتشتي نفس سلطه امر الواقع يرو ادارك دي نشاندن يرو سلطتك ديكتاتوريه سلطتك نباشا سلطتك نزاتش الغروا ابي بريمي شواين كو ام قاربن في سلطي يعني بكبر نيانجي في سلطي دم كي بيربدن ضفتين حتى ظرف مرجن صاغلم خاطين ام قاربن وهربتنا تيدا شكل نيان راكنج بني نها بديله اداره ذاتي شيء جم انا كاسي وي قاربن شبكن يعني بخلافات انا براستي دي ساجي بريا ومبان جرك نقول بدكي وبكي بكي النقابه خذها خلافات النقابه خذها حل بكي جبور رجعات بكي سلامات وسلامي ورر مشتاندن راوشتيده جه بلجيكا جه بروكسل سياسه مدار ونويسكار حسين عمر جالكس باس بودمو بشداريته
بله تماشاوان هجا جبو برفرهکرنا همان مجاری امان هابر خوابدن حریما کردستان لگل می برز فیصل یوسف اندام نویزگاه پیوندین دروا یه انجمن اجتماعی کردی برز فیصل تو بخیراتی و بولتنی میوان مجمره دبیجه گلو لبا انا کسا تو کورس تو پروژه جبلی ریو بریا خاصری لباوان هنه دا کلشنا وان رونن دم باش انکسی هبونا و ایرو تشتي قوت خوازي بقدميني دوسا ريفبري ريكفتنك قو بهفدورة أم كاربن ملتي كرت هفدا أريب كيرسر إما أم بربيد دن ريكفتنا قو هبي قو ملتي ما تمام يكتست بي كاربي خودية قضية من كرد بجي سوريا بله في بله برز فیصل خویا یکو تلفون ما لگل برز فیصل نگلی که آماده برز فیصل دنگه می دی بی سی؟ خویا یکو تلفون ما لگل برز فیصل نگلی که آماده برز فیصل دنگه می دی بی سی؟ بله خویا یکو تلفون ما لگل برز فیصل نگلی که آماده برز فیصل دنگه می دی بی سی؟ بله لیبورین ادخوازن بین که پروبلمک تکنیکی چی بود لگل برز فیصل اندام نویزگاه پیوندی اندر و یه انجمن اجتماعی کردی که لحولیر لگل ما بو گلکس باس. بله سروک پارلمانتوی اروپی مارتین شولز را گهاندیه که سروک رژیم اسد بشار الاسد تا دمک دریج لسد دستلاتداری نامینه. هر وسا مارتین شولدرز د کنگره که روزنامه وانی دا لگل سروک پارلمان ایرانی علی لاریجانی را گهاندیه که ته چارەسەری جی کریزا سوری را تنه بیکو پروژه که دانستاندن اجتماعی دنا برا گل سوری دا چینه با او تکس کریه که سروک رژیم بشار الاسد لسر دستلاتداری تا دمک دریج نامینه. روزنامه ادعاءات احرنوت یا اسرائیلی در راپور که در دیار کریه که موسکو حول دا که ریوبری استخبارات رژیم سوری علی مملوک بکه الناتیو بشار الاسد د سروکتی سوری دا و لګوري روزنامه کو بهانه موسکو دوی خواسته کده او دا کو پاراستنا سازی دولت لهندری سوری پکوینه علي مملوك دي جبديلا بشار الأسد وك سروكي سوريا وردانين اف خوستكا روسيا بو چاره سركرنا كريزا سوريا اف يك دراپورا روزنامه اديعوت احرنوت يا اسرائيلي ولغوري جدرين لشگري ين ارتشا اسرائيلي هاتا بلاف کرن راپور دبيجا گو روسيا دخوازه لواء علي مملوك ريفبري نفيزگها نتويد ريجيم اسد ده وك بديل جبشار الاسد ردينن و اویک هاته پشتی تکلی و دانوستاندنین موسکو به کسایتی و رایدارین شامیره لگوری راپور دبیجه. ادعاءات احرنوت او یک اشکره کر گولگوری استخبارات اسرائیلی تحسکر جبلی مملوک لجم موسکو نمایه هروها موسکو حول ده تاکو مملوک رازی بکه داگو سروکاتیا سوریه جبدیلا اسد قبول بکه. روزنامه دبیجه بهانه یا روسیا ده هلبجارتنا مملوک ده او گوسازین دولت ورنه پاراستن. راپور او یک جی اشکره کرو گوت گو موسکو تکزی لسرویه که جی کریه و هول ده گو وگوهستنک سیاسی بری چونا اسد هبه و وها موسکو دخوازه دجبریا سوری وگرین سر ماسه دانوستاندنه. ده همان دمه ده سروک پرلمان اوروپی مارتن شولز راگهاند گونا به اسد ده پیشروجا سوریه ده هبه و دوی دفج دستلاته برده. علی مملوک هر کسی سوری هر گرتیه کی بناوی وی بهیستیه. مملوک سرکردایتیه همو ناوند و اولهین گو هر گرتیه کی سوری لور هاتیه اشکنجه کرن کریه. بله مملوک یه گو روسیا دخوازه وی بکه سروک او گو شورشا سوری لدجی ستمکار و گنهکارین وکوی رابویه و نها تی آمده کرن تا گو ایدی ببه سروک سوریه. بله تماشاوان هجا مجاره کدن هول بکنه که ام وگرنه با میوان خواه برز فیصل یوسف بهیریم وجاره که دنگ باش به اما با آوه که تلفونه به طرح تکلی بکنه برز فیصل؟ بله بله ببورینه خویای که پرسیگری که تکنیکی لبا و چی بو مپرسا خواشتد کرد جنابه و میوان منی بره جمع ده پرسه گلو مالبا انا کسا
ت پروژه ت الارتیو ت تشتکی آماده لبا انا کسا هەیە دا کل شنو ریوبریه خواستری جه بگره برای دلال ئێمە بەری ڕێڤەبریێ و بەدالە یا بەدیلێ گۆ خەلکێمە ملەتێ کورد خۆست ڕێکەفتنەك گۆ هەفتوورە بن ملەتێ کورد دۆرات هەفگەرا سیاسی دێ هەفتوو و پەیرە خەباتێت کێ و نابێ پاش وەختەیەکیتیەک هەبێ ئەم ڕێڤەبریە هەی ئیرۆژ ئالیکی دێ بەدیلێ وێرجە کەفتنەك گۆ ئەمکار بن vê rêveberiye vegerin ewa گۆ berêma dirêkeftina dihokê dekirî ew rêveberiya گۆ avakirî bê ser nerîna siyasî ewa çareseriya mesela Kurdî wek wehdekê siyasî coğrafî emkar bin mafê miletê xwe destûrê Sûriya debçe bikin ne rêveberiya Cezîrê ya Kobanê ya Efrînê ewa avakirî ser esasek federalî û li gor ehûd û mawasîqa أما الجمع بديل وحتى يروجي أم جويرة خبتن لقطي أمين نكن جاليكي هاتبي ديار كرين وأم أريب كن سر بدائل ما ريكبتنا كو سبقرا سياسية كردية يكبي ملتي ما يسكيجير أو بديل مرة بله برز فیصل هگر کو پروبلمک هوا یا سیاسی دنابرا هوا و تفدم دهبا دنابرا هوا و ریوبریه خاصی دهبا پرس لور اون چما گل دکنه ناف بردن هگر کو هیرو اسایش ولاتی کی بکوجه خوینوی ولاتی لبا کیه و سر حساب کی وره کشتنه اون چما گل دخینه ناف برا قربانی ناکوکین خو ايما وك انجمنان اجتماعي كردي وك انكسي هروها ام طي ملت ريبريامك ام خدينا جوي ملتيرا ام نهم هيزن الازمان سنينا تشتي ملتي مدخوازي ام يبقاوي كن تروجا ام ناخن قضيه خلافي وتو وقتها ما تخلاف تبدا ميرتشي نكريا غير مقوسيه ام وكهب دشريكي وكهب ام كاربن خدي بن جملتي خو قضيه اخرى خلاف شعاريه مدى سننا كونغري نسوي كردي سيا بريارا هنا بهاي الطيبين ام كان هرتشتي شار سربكن اتفاقات هوكي حتى انها حبرايه ضوء نبويه اليه ديناكي ام زلال بيجن غير ما في فكسك سنه وام كفك دي قبول ناكد وام ناخذ جي او اسايشيك وايرو كردا بكوجن او جهه براسي ام مشبر صديق كن بيغوت بيجن حتى نهاجي انك في بربو يدي ونيلي فتنه كردي تشيبتي انك في دوراي بعرب مسلك اشتيانيه هل وهاجي بسريانا هل وهاجي بيشاوي كردي تروجا ما برد توترين دا ابدا بله برز فیصل از پرسا خواه داوی جنابی و بکم گلو هین امکان هیا پیش روجا وان خواه پیشاندان دا که فرحتر ببه بچه باجار دنجی؟ ایما یعنی بری هر تشتی ام انکسی وقتی گو افا پیشاندان دارد کبن دا خوازی ملت ایما برینها سمینار ما چیت کرن بالصدا خلق لی حاضر دبون ام شرمزار کرن شاو اموار ناسا کرن لهم برباد تشتی کو بواد بي هاگه لشکریان چاره اگر ام مناهجه گو ایرو نمثل ازمانه کردیه مثلا مناهجنا حتى ایرو دريجي ما سربوي دتنا زارو خوا بي پیش روج اهلی واد بینن جماعت خوازن چما اونولو سکنینا اون تشتکینا کن ایرو ملت درد کبه به هم درد کبه و ازولو باورم و نسکنن جیب بیرنگه گو ایرو دزدانی جارکی لشکریان چار جارکی دزدانی اثر مسئله املاکی و کوچبر بن جاركي يجي مسألة قرتنا مدرسة لأم بيرجي تخازن حتى جو فراتر نبي وخرا يعني كنا تاجي خو سلبينا دن أم جارك دير ريكفتنا كوك هذي جو برا أم وك هبال وك برا وك جو خلق ولد بيجي أم كاربن بهفدورة خدمة عملتي خوفك بله جه هولير برز فيصل يوسف اندام نویزگاه پیوندی در و یا انجمن اجتماعی گلکس پاس بولتن بردوام تماشاوان هجال پشتیناوارکی بردف که اردوغان دبیجه دستور کنو تیدانین و سوزده کردان که مافی وان بپاریزه